توفيق عطا فرمائي. مون سان گڏ آيل خطيب اهل سنت برادرم سائين فيض محمد نعيمي ايندو ۽ دستگير جي شان ۾ منقبت ٻڌائيندو. تيستائين دستگيري شربت به پي وٺنداسين ۽ سائين به منقبت ٻڌائيندو. سائين جي به اوهان کي پارت هجي. مولانا فيض محمد نعيمي صاحب. صلي الله عليه. عليڪ يا يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. هاء مل محمد اڻ ڏٺي مان اڄ سفر تي ٿو وڃان. اڃا زور سان چئو سبحان الله. هاء مل محمد اڻ ڏٺي مان اڄ سفر تي ٿو وڃان بس کڻي سڀ بار پنهنجا بس کڻي سڀ بار پنهنجا لاسور سر تي ٿو وڃان اي مل محمد اڻ ڏٺي مان اڄ سفر تي ٿو وڃان بس کڻي سڀ بار پنهنجا. بس کڻي سڀ بار سور سر تي ٿو وڃان سور سر تي ٿو وڃان اي مل محمد اڻ ڏٺي مان اڄ سفر تي ٿو وڃان. ڪير مون سان اڳڀرو ٿي هلي الا. ڪير مون سان اڳڀرو ٿي هلي الا. الا مت ڇڏي جڏهن موٽندا. اي گهر گهڻيء جون هت ڇڏي مان اڄ اصل گهر ڏي پيو وڃان. گهر ڌڻيء جون هت ڇڏي مان اڄ اصل گهر ڏي پيو وڃان. اي مل محمد اڻ ڏٺي مان اڄ سفر تي پيو وڃان. بس کڻي سڀ بار پنهنجا بس کڻي سڀ بار پنهنجا الا سور سر تي پيو وڃان سور سر تي پيو وڃان ۽ مل محمد. اڄ سفر تي پيو وڃان. هت هتون جي ڳالهه ناهي. هت هتون جي ڳالهه. ذات نالو. تي پيو وڃان ۽ ذات نه. مل محمد اڻ ڏٺي مان اڄ سفر تي پيو وڃان. آئي مشڪل ڪير ٽاري، الله آئي مشڪل ڪير ٽاري، الله بس محمد تو بنا، بس محمد تو بنا، ڪون آهين ساڻ سنگتي، رڻ ڪلر ڏي پيو وڃان، ڪون آهين ساڻ سنگتي، رڻ ڪلر ڏي پيو وڃان. ۽ مل محمد اڻ ڏٺي مان اڄ سفر تي پيو وڃان. بس کڻي سڀ بار پنهنجا، بس کڻي سڀ بار پنهنجا، الله سور سر تي ٿو وڃان، سور سر تي ٿو وڃان. ۽ مل محمد اڻ ڏٺي مان اڄ سفر تي پيو وڃان. سان چئو سبحان الله. او دوست مون ته دامن ورتي آ دستگير جي، او دوست مون ته دامن ورتي آ دستگير جي، او پيرن جي ان پير جي، الله پيرن جي ان پير جي، او موهائي دين مير جي، دوست مون ته دامن ورتي آ دستگير جي، او دوست مون ته دامن ورتي آ دستگير جي. حسب نسب ۾ آهي مٿي، حسب نسب ۾ آهي مٿي، ٻيو ان کي پهچي ڪٿي، حسني حسيني وير جي، الله حسني حسيني وير جي، او دوست مون ته دامن ورتي آ دستگير جي، او دوست مون ته دامن ورتي آ دستگير جي. ڪرم مٿس آ ڪريم جو، رب العزت رحيم جو، او ڳالهه سڄي آ تقدير جي، الله ڳالهه سڄي آ تقدير جي، او مرشد محي دين مير جي، او دوست من ورتي آ دستگير جي، او دوست مون ته دامن ورتي آ دستگير جي. سڪ مان ڪيو جنهن به سوال وا، سڪ مان ڪيو جنهن به سوال وا، لهندو اچي لڄ پال وا، سار صغير ۽ ڪبير جي، الله سار صغير ۽ ڪبير جي، او مرشد محي دين مير جي، دوست مون ته دامن ورتي آ دستگير جي. يا نبي. سلام عليڪ يا رسول سلام عليڪ يا حبيب سلام عليڪ صلوات الله عليڪ صلوات الله عليڪ ڇا چوان مان شان تنهنجو شان آ بي بيان تنهنجو سير الله مقام تنهنجو سير الله مقام تنهنجو رب آ ميزبان تنهنجو يا نبي عليڪ يا رسول سلام عليڪ احمدا هي عرض آهي من کڻي مولا پڄائي چئو مصطفيٰ مديني گهرائي مصطفيٰ مديني گهرائي پنهنجي پاڙي ۾ راهي پنهنجي پاڙي ۾ راهي يا نبي سلام عليڪ. اللهم صل علي سيدنا شفيعنا ومولانا محمد وعلي آله واصحابه وازواجه وبارڪ وسلم اللهم ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنڪونن من الخاسرين اللهم انک عفو ڪريم تحب العفو فاعف عنا يا غفور اللهم ارزقنا شهادة في سبيلک واجعل موتنا في بلد رسولک يا رب ڪريم يا رب ڪريم هي عظيم الشان محفل سجائي وئي يا رب ڪريم هن بابرڪت محفل ۾ تو ڪريم رب جي پياري ڪلام قرآن مجيد، برهان رشيد جون آيت مبارڪه تلاوت ڪيون ويون ۽ تنهنجي پياري محبوبن جي ثنا تعريف بيان ڪئي وئي يا رب ڪريم ۽ جيڪو ذڪر و اذڪار ڪيو ويو يا رب ڪريم ۽ هن بابرڪت ۾ ننگر و نياز يا رب ڪريم ۽ جيڪو حصو وغيره ملايو ويو يا رب ڪريم تمام جو ثواب ڪٺي ڪري تون ڪريم رب جي دربار ۾ پيش ڪرتا قبول فرما. يا رب ڪريم تمام جو ثواب حضور عليه الصلوة والسلام جي دربار ۾ پهچاء يا رب ڪريم حضور عليه الصلوة والسلام جي وسيله جليله سان 1,24,000 انبياء ڪرام صحابه ڪرام تابعين تبع تابعين ازواج مطهرات خلفاء راشدين اهل بيت اطهار رضوان الله تعالي عليهم اجمعين جي روح مقدسه کي ثواب پهچاء يا رب ڪريم تمام جو ثواب خصوصا سيدنا الشيخ عبدالقادر جيلاني بغدادي رحمة الله عليه جي دربار اقدس ۾ ثواب پهچاء تمام جو ثواب تمام ولي ابدال غوث قطب جميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات روح مقدسه کي ثواب پهچاء يا رب ڪريم حاضرين جي تمام رشتيدار و احباب جي يا رب ڪريم انهن جي بي حساب مغفرت فرما ۽ انهن جي روح مقدسه کي ثواب پهچاء انهن جا درجات بلند فرما جنت الفردوس ۾ عالي مقام عطا فرما يا رب ڪريم هن بابرڪت محفل جون جيڪيون برڪتون آهن يا رب ڪريم اسان سڀني کي نصيب فرما. يا رب ڪريم هن بابرڪت محفل جون برڪتون نصيب فرما يا رب ڪريم تنهنجي پيارن جي محبت نصيب فرما حضور عليه الصلوة والسلام جي وليهانه محبت نصيب فرما يا رب ڪريم اسان سڀني کي اهدنا الصراط المستقيم سيڌي رستي جي مٿان هلڻ جي توفيق عطا فرما برائي کان بڇڙائي کان شيطاني شرن فتنن فسادن جهيڙن جهڳڙن کان محفوظ فرما يا رب ڪريم اسان سڀن جو خير فرما اسان جي پوين جو خير فرما نيڪ عمل صالح عمل ڪرڻ جي توفيق. توفيق عطا فرما يا رب ڪريم يا رب ڪريم تمام ممالڪ اسلام جو خير فرما تمام دشمنان اسلام کي نيست و نابود فرما. خدايا بحق بني فاطمه که بر قول ايما کنیم خاتمه اگر دعوتم رد کنی بر قبول من و دست دامان آل رسول فقد قال الله تبارک و تعالي في شان حبيبه المصطفى ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. لبيك اللهم صل على سيدنا شفنا ومولانا محمد وعلى آله وأصحابه وأزواجه وبارك وسلم. سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين. بحق لا إله الا الله محمد رسول. هڪڙو اعلان سماعت فرمائيندا. انشاء الله سڀاڻي بعد نماز عشاء يارهين ٻارهين شريف جي سلسلي ۾ جامع مسجد نقشبنديء ۾ نعت خواني ۽ واعظ شريف جو پروگرام ڪرايو جنهن ۾ خصوصي خطاب حضرت علامه و مولانا غلام نبي گل نعيمي دامت برڪاتهم العاليه خطاب فرمائيندا. توهان سڀني کي دعوت آهي ڀرپور نموني سان شريڪ ٿي ثواب دارن حاصل ڪندا. مسجد جي صحن ۾ وهو ننگر ڪري پوء هليا وڃجو. اللهم صل على سيدنا ومولانا محمد. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وصحابه وبارك وسلم. اللهم صل على سيدنا ومولانا محمد. पढ़ते अगर दुरूद तो मिलता सवाब है, पढ़ते अगर दुरूद तो मिलता सवाब है, भेजे अगर सलाम तो, भेजे अगर सलाम तो आता जवाब है। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना व मौलाना मुहम्मद। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना व मौलाना मुहम्मद। अल्लाह के शेर हैदर करार पर दुरूद, अल्लाह के शेर हैदर करार पर दुरूद, मौला हसन हुसैन के, मौला हसन हुसैन के करदार पर दुरूद। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना व मौलाना मुहम्मद। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना व मौलाना मुहम्मद। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना व मौलाना मुहम्मद।